السلام علیکم شرفداریں چاروکاں، ما شمارا نگور اکیڈمی بل نگور یوٹیوب چینل بزاں دیوان تامرانک تا وش اتک کناں۔ تامرانک نام اشکنگا ما زاناں شما زانگا ئے کہ منی سرحال، منی بنگپ بلوچی تامران۔ بلوچی تامرانی بنداتی سفر 975 ءَ حمل و مہگنج نامی تامری سرا بیت۔ ایشی سوجکار واجہ اسلم ایں، ایشی ءِ بامردیں کارست واجہ انور اقبال ایں، و اے قصہ مئے زبان ءِ، بلوچی زبان ءِ کوہیں کلات واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ نبیستہ۔ اے تامر 975 ءَ شنگ بوگی بی، بلے بژنی گپ ہمش انت کہ ہمے سال ءَ اے تامر تمیت، ہمے سال ءَ اے تامر ہلاس بی، ہمے سال ءَ اے تامر گار بیگواہ بی۔ منی ہیالاں ہرچ بلوچے ہستیں، آ اے جیڑہ، اے مسئلہ آشنا ایں کہ اے تامر ءِ سبب ءَ بلوچ سینمایاں مانداراں آس دیاں و اے تامر ءَ پابندی جناں و گار و بیگواہ کناں۔ ایشی ءِ مستریں سبب بلوچ زالبولانی ہوار گیجگ بیت۔ نی گپ چش انت کہ اگاں اے تامر سینمایا شنگ بیتیں، اگاں اے تامرا رسانکدرے بیتیں، بگندئے 2024 ءَ مرچی مئے تامر یک شریں آپسریا سر بیتگ اتاں۔ ما گوشیں چوش مہ بیتیں، بلے بیتا و بیتا۔ نی چی بہ بی؟ نی بلوچی تامرانی واسطہ چی کنگ لوٹی؟ اول و مئے ہرچ بلوچ نودربراں کہ آ تامرانی چیا وانگ آیاں، آ تامری پڑا اتکگاں، آ اکیڈمیاں وانگ آیاں، یونیورسٹیاں وانگ آیاں، آ وت اے سفر ءَ شوقیں وڑی ءَ بران کناں، دانکہ منزلے ءَ سر کننت۔ بلے نی لہتے حق ہستیں کہ مئیگ ایں۔ ما بلوچی تامرانی واسطہ چی کنیں؟ ہرچ مردمے کہ وتی زبان ءَ دوست دارے، ہرچ مردمے کہ لوٹی بلوچی تامر شریں وڑیا، یک شریں رسانکدریا بیتیں، بلوچی تامر شریں بجٹ ءَ گوں جوڑ بہ بی، بلوچی تامر ءَ ہم یک شریں اسٹینڈرڈے بہ بی، گڑا مارا شمارا درستاں کمک کنگی انت۔ مارا شمارا درستاں یک جاگہ بیگی انت۔ مئے سنگت، تیوگیں سنگت، ہرچی کہ تامر ساچاں، ہرچی کہ تامر جوڑ کنگ آیاں، آ تیوگیں ہمے جہد کنگ آیاں کہ ما بلوچی تامر ءَ شریں آپسری ءَ سر بکنیں۔ ایشی واسطہ آ شہر شہراں، میتگ میتگاں روگ آیاں، ہمے تامر ءَ مزنیں پرداں پیش دارگ آیاں، تاکہ ما ہمے کہ فلم واسطہ ہرچ کتگاں، ہمے مارا برساں کہ ما دگہ تامرے جوڑ کت بکنیں۔ نی مئے شمئے درستانی حق ایں کہ ما ہر جاگہے کہ اے تامر لگاں، ما ہما بازار ءِ، میتگے، ہما شہر ءِ مردمیں، گڑا الم اے تامر ءَ بنندیں بچاریں و وتی ازمکاراں و وتی ہمے تامر ساچاں کہ اے ہرچ کنگ آیاں و انچو محنت کنگ آیاں، انچو جہد کنگ آیاں و اشانی ہمراہداری ءَ بکنیں و ما وتی تامراں یک شریں رسانکدری ءَ سر کنیں۔ انشاءاللہ۔ سلامت باتیں۔